چپ ماما چیزی کپتا۔ بٹوائے کپتا۔ اے 10,000 کلدار ما، ما نو سیر بوتو۔ او شپ محمد، مئے قسمت برابر بو، 10,000 کلدار ما بیا نیم کنی۔ اڑے کمو شرم بکن، اے لازم یکیے گا کپتگاں۔ شپی محمد، اے ہر کسی آں، ایشی مالک نو ما، ما چتگاں۔ قانون بھی مارا گت نہ کن، ما نہ دوستگاں، ما چتگاں۔ اڑے قانون ٹھیکیدار، کمو وتی ضمیر ءَ ملامت بکن، اے لازم یکی ئیگاں۔ انا انو اے موبائل ایں، تئی کیسگ ءَ ایں۔ من زو، ایشی مالک من باں۔ انا، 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 اے مننگے، تو چے زو؟ ہاں نا، ترا وتی چیز باریگا قانون یاد ات کہ تئیگے نا، گڑا اے ہو لازم یکی ئیگاں، شم بری پولیس حوالہ کنے۔ ہر کبھی اودا لازم کہ وتی ایف I R لکھارینی من بٹوائی گاریں۔ سلام علی صاحب۔ وعلیکم السلام۔ جوڑے؟ وشے برابرے۔ صاحب، جی۔ ما یک بٹوائی چتا راہا اور اشی توکا 10,000 کلدار ما۔ جی ہاں۔ نو بارے اے بزگیں مرد کجا اشی شوہازا ایں، ما گوشتا بلکہ ادا اتکا تئی کرا ایف I R کتا۔ جی ہاں۔ نو ہر ٹیم با کہتے ہیں اے زرانی بدے بٹوایا شریں۔ جی ہاں۔ واہ اڑے واہ، انو اے وڑیں ایمانداریں مردم کوا ملی؟ سر، بری بری ٹک ٹاک والا ہوں ایماندار و نیک باں۔ جی ہاں۔ ما زان کہ یک غریبی ئیگیں، باریں چونی نیگیں، مئے و نئیں، ما چتا، ما چمشا آؤ۔ شاباش، شاباش جوان، شمے وڑے نہ ماننا ما۔ سلام علیکم صاحب۔ وشے برابرے۔ شکر الحمدللہ۔ واجہ جوڑ ئے؟ واجہ منی بٹوا گاریں، 10,000 کلدارے ما، منی کاہانیاں، کاہانی بنمالانیاں۔ واجہ من غریب مردمی ہوں، من بزگ ہوں، واجہ منی بٹوا درگیج، من سک بزگ ہوں واجہ۔ تئی بٹوا چونیں نے؟ منی بٹوا واجہ سیاہیں نے۔ سیاہیں نے بزو، اے جوان چتا۔ اچھا، اے جوان چتا۔ واجہ بٹوا منی ایں کہ شمئے دستا کپتا، شمارا داتا رسینتا۔ اللہ شمارا سبز و آباد بکنات۔ انچو آسمان سبز، انچو سبز و آباد باتے۔ واجہ، مئے واسطہ سیکل یہ دعا بکن، ما پادانے دوئیں۔ سیکل وتی جاگہ، اللہ شمارا گاڑی بدیات۔ یہ منی دعائیں کہ شما منی بٹوارا چہ تو دا منا۔ صاحب، گڑا منا اجازت ہے، من برویں؟ ترا اجازت ہے۔ سر واجہ۔ شپ محمد، مرچی من شرمندہ بوتوں، منی ضمیر چست بونو، یہ بزگیں غریب بٹوایا۔ ایمانداری یک مذاقے نہیں، اصل ہیروئے پہچانے ایمانداری۔ قانون یک بہانہ واسطہ نہیں، یک انصافی دیگ واسطہ ایں۔ ہر وقت وتی ضمیر ءَ گوشدار نا، تو اے دنیا ءَ بدل کت کنے۔ بالکل راست انت۔ وشیں گڑا۔ وشیں دل گوشی شمارا انو سلوٹ بھی جاں، بلے منا کلا سرا اے، پدا ہمودا کاں شمارا سلوٹ جاں۔ مہربانی صاحب، مہربانی، سلامت باتے۔